искусственно ившего, молодых. Живой здесь. من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا دديتها نوبة نبجج زرقدام يا غاصة يا دكونج زغسنوا غاصة داخز دا غاصنوا تغزيوا يا أمي غزكوا يا أمي يا غاصة داخم جزدحلوا الله ودعوك غزاج بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين يا دديتها نوبة كتكتبر قابلوا الله تعالى يكونوا غجرات نغويها مدينة زوربك يبخرا جسد زامجة قابل شاش كنورا نغويها مدينة زوربك زودين را زودين زور يبخرا تونيك أصلا بج بعدك يقوما يشحوسانو قابل بشا بسم الله وعلى ملة رسول الله تونيك أصبيك بعدك يقوما تونيك مدينة زور يبخر يشحوسانو قابل بشا بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم تونيك أصبيك Вадим, Вадик Юпан, Нагоя, Мадина, Заур Епхур,
يشهوسان قبل بجا بسم الله وعلى ملة رسولنا أجحم يا مرجع بغمبار مسميات متيتو أبو حنيفة مصحب بجا مديش اسم السمان هذه شحاتوا نغويها مدينة زاوري يبخورا تيونيك أصلا بيك غادين يقوم يشهوسان قبل بجا بسم الله وعلى ملة رسولنا هذا حمي مرجع بغمبار مسموت اللي كيتو أبو حنيفة مصحب بجا بديش اسمه سمان هاي الشحاتوا نغويها مدينة زاولي يبخر تيونيك شا أصل بيك غادك يقوم يشهوسانوا قبل بجا بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين يا بديش واجهنيك واجهز لنقوي هنيك ما تشوف جدل يا دخل جرات موجة أفات موجة سبقة حاوشة عمجاوة سكم يا خبارو عودا لسه يا فخوش حماجيهاج أفضل دي الجماعة فخلوا الله تعالى بسيطة متبقى زرو بداجي متبقى زرو بداجي زي بس موجود حماجيهاج نانا الله يعفيش شجسو زبال مخيجاوي ستما ودنا هويها يابس وبيكم دس تشتوي تشانسوي في أبو في شجس أبو جواب بيتفن شاو أو دش حبط أو دنا مسفدك ورحمة الله تعالى
بيقولي شو عجب حاسك لا فوتة ذكاء انت تبغى تبغى ورد وين وين ودي شو ما نقدر نجاشي كنت فيك شو بجيم ما تدري شو وين سوري سوري تو سوري تدري شو انا بسوق سوري يا شو واش سوري يا شو وين شو يلا ما كان سير شو وانا جيتو وانا جيتو ابسويد دو شو دغافز ابسويد غوف دغافا تاني فشوك شات جيتو شت عامل كان عجدو تخافر عمرك je pas dit on a fait ما جوجم ناس بويا وتجي قاعد ولا سازت
دينا ومعكو هادينا خزوفك ميسنا وب تحمي بغاجة خخداخجة تيونيشكا يتبقر بواوا تزيكحاش نبجاوي جراوي ينري تزيكولي دقيقواتاش تكوفانو تكوشفانو أو داويت سرجاش يكبر يشخلق سكوا سامتي نسق شاشامتي أخرى بديش مزفاجغم نسامتي حان كويش نسر وناوق غبدغن كويش تي حبش داخل جوا غزن كويش يخوخن كويشي أدغ نسا هنا يدوشا أقوى ماقري ينو أتاوا نساجر وناهو بيدو غبتاغا يحج وريتاتا ما سرسينك وسيك وجداك للسوق نوشر وريدا وريدا رايدا وريدا جير ماستر دوي دار مطا
للسيد شره ريدا هوريدا رايدا هوريدا بيسر سجاق فرافساسو للسيد شره ريدا هوريدا رايدا هوريدا التجدين سجد آخر ما تفشى بمتاق ويجت يوفنورا وناغم قبل غنورا شي ينو أكو ماغر شجاع وبصوري تبوجا أقر شي يس يسا ديكو شكرا هما داو أكو زرش أكو ماغر سكت كيكا غبي جريسا أقر نخينو يسا يويجي وافر غاشخو شكر شوان تو غورد الشاب سوميش بدم دي ذكر بغا غوفو كيب خم جو بيجانو دو نتاو دي جاب قيب داغ يا ولي شوف راجا ناجي جموجة بسجو موجة دوجة ريغ دوبش قربتين ربرتين أغو دناغو أوبرش حد سبت واقو شحن تم تيسمت هرقو زيو قديامة أستن سوكريش حدسو قرب جاكوسر زي جفو دخاش شورفم كواغسار يوناو تدغماكو قشيناو موناوم ملاب قداخم شلبها ماكو جريحانو دتخن زم دفوخوا خورين رتاو بسومي تحمتويش هذا دينا داخها دي شبخوش كوكا زرف لاواس سرزي كافكاش وريدات دجا يكرا يشخد اقتحاش هاد دجا مؤخو زرد شوشي زرباشر فوق ورتصلح افراش اوكي نوباش واغا فشار كرج اوس الشوبشام هاد جي متجي مقبسسو يصر زانجو غراواش نخ اشابا وشابا وزي بزر نخ داخرا خابزر نخ كزوجو بسومي فوات تاوت خددجو دي ار فتيمة جاشي اكو ما قول تاو فتيمة وغدو غبتاما يسا الشخص مساعده جبار فديد دشاو بسومي تخدكو زغوخشم أو تسجنج أمال شاقم ويدي لو دا أنكو أبو أنا خف قفاه كده حمد خنا زمي قديت نوبة تيونج حيا قفاه راشي قفاه رجحم قفاه جحيز نوبة مثل سازذكر ظرف ضد موضوع وناغم نسال دحم يافيز الدحم أصلا بيكرا برا يحسي شغازة والزنشو قري غازها هذا حمجيا هذا حرر الزغبو ولي فجيما قوابو دبو خواخوا بيس نوبة زرتاو شيتي ونشكا يا أوكر دا أغنو صفقت لك وضاش برشا دخلنا زميا وناغو جي أبجان دا جنوبا كودا أوخشا عندي فجيما كمتو أوكر زفجنو غمجاو ويتصل فجر راو تخامو يغبسو يلو يجري زادي أغو ماغو بدوات لبدغش هذا فور تصل أبز فجاش بيا بجدي نسجة داكم وناغم بساتز برش غجمة يبساتار أفو يبساتار داكوش تنوش تحمجيم مدة جد غوات تري نوبري أوفق زرا حاجة لاندر دقيقة زاغو جي متسخاو أوكر داخنو برا حاجة داوت حاجة برا نسر داو تكحانو برا جو قم سك زموات وتكتر تحمات مش بخراش نسيغ بقاشاش ويقريب سكوجاش قيب داغن الفدوى Yes. Judge me, quote me, who is a good psatas category equation. نوبة وثابت وناغم قبشياشي الحم كوسم خوشنويس أصلا بكرة مدينة ستوليت جز دبسونا الحميس في وافق قاش خفيشة الأشخوان تقدر وزد جز دبسونا الحميس
تامي غفصو موسى قواتي حوا وتحمد شبخو وتحمد شبخساقو وصار شجو وخواخو وقفو وشخو تختاوا زوق ما فاهم جواو تكوم يتغجر امان اكو ما وفر حمد شبخو ياسا يوتشي ياسا يابني Yeah. تامي غبصو تامي غوزنيشا زرشتاشي مؤكم نخلي جوزافاكا مورواشش يجري كسيش شجع جوزافا وز قرب لغونوش تما جوفاغو أكم ري جوزافو وجا نواش أخجة تامو دي مغج تامي غبصو هذا تام دشم قرطي حاش أديكم زرت جوشي ونيشم نمش ونيش تسكوش أريز قرياش ثبقر قبش حر سكو خوشتها أكو غراش نو بميس محاجش تاعكم شجع مرينا دي دغشي كواتاج مناغم يقرش أنشتوا أتاج أخوي زاوس وتشنش غدا كان شاري يزوناهم زونافق أشتاشي جبستو يا تشازو غساش حمد أشكر يا وناهم يا وسو ثبغل دوغ بتاعه وزون بعضك نخش كلام فشة Yeah. Agora de dia, que não posso baixar se a chapa de esgotada. Chapa passa. Não falta bonita para guardar só me falta um pouco de dá para matar de isso box que وبصو وغلو تحاول خمس هكذا فزر في مود وغاز انا صب فيه وكنت حفيش بنت حفيش نانا راح نشوفش بس مدير خطف وطعم شكل طاق وفاق داخل فيه وشاف غاز صحنا راح مش قدره شو كويس وفاق والله مش لا وزي خبر يا رحمي غوزنش داخل حمش دي وفاق ورد داخل قدس ده قربان الله حديش وزنش هذا هم فيش كابر هم في غباوة مش مود جوفا وقد جري هم في غداو أنت هادقم بساتج قدي أش بساتافة قدي أش أبغى ماشي شو زش تشرة زرجاء قدابزو قاش ميدشري نوبة حبي فقط قد كتش دي أكل قداغ داكرة قداغ جراجو قاش ميدشري قد قد عدد خنزن قاش شب خيريخ قاش دات خيريخ نسا يريخ أكتبرينا فينا خجو قبها داكو فقط غبتاغا حامي بقى جنر ثاوش كواش بيدشري زغوا كويز جري كويش مو وياكل يشحو كوفا ورقة أغنو تبقى مقيقواتاش في غاقور معك وتحاميش زخوا خجي فريد بشبوخ ميس نوبة لبريتسر بدانس بقدد حاميش كوفا وجغت كحاول من قصيغج جدد لحمز ديش
نسبج تكونوا اللحم كشيغاتش هذا حمجيا هذا حنا نزل أفلو قاش ميدشمي قابو دبقوا شاب فقط جهان شاوسوا داك كوديا أو فقط جاي مقوتان شاوسوا فري في مو كوفا وجه كودرز جكي كودرز قوتنرا بسوري تامفيش فقط بدغاي تامفي غبسو قاش ميدشلي قتيحاش تمادا مدات باكري قتيحاش عاد جو ناوغس داوج غنا غنبجا وجرا وحبل بلاغا قال قرا كان الزنق وجا قيجاو وجا كيكوا اوكردا اغو داغا داكو داغا زراجو تسخوت قيكواتاش كان الزيريخ نساويريخ داغا جيجيريخ قتيحانو زيتش زوا غيت السكاد كان زر نو بنق زمان داك زميد وتجنقمي زرز درود دبخو كنت داكو بسوري فقتيحا في خوخ في بساعة جا بدوش غيب داغا ديش بوشوا نوبا تيونيتش خخدياش تيونيتش تبقبش ونغب ويفاس دخلت ألحم وزنشو فزدي غبسو ساس فودو نانا لحم فشيش تيونيتش يا ثابسم مثل قيق وضع ذكري يالح وزنشو يالح نوشاو يالح مهود قبغ بسومي في غساغنو جت حام فزديش ألحم وزنشو فيش حاوي غبسو ينو دي أقوى معنا تبغاك وزنشا تهمويش كوبا هو كوان جفا فوانرا أنا داكا برسنرا فريد حمفيش بدا جاسا قوب كريوي غنا غري حاب تري قيق وطام فقاك وتني فوشا تني كوبتا فقيق واطا فقيق داغا وتقول ففيش اللي بودها فريق في خوفي بساعة جد بغباونش فش رجج في الدك تدش في النجا بجش كوفا ودخ أغنو فريق وطاشي تخم فريق في خوزا بيشة في خوخجي تبغباوا بسونا وركان نوبة يمنك هيا كوفا غوش يالحم كوفا غوجح خونو دولاء دي حبلم دري خاخو دي أوراشي مزودو تخش حاجة خاخو زين حبلري جلري لبقري تحميش إذا تقدر جد حمز ديش شيء مخرجنا اللي حم قصيغات أوغستي وفار زاخو ناخو داخو نانتك شخاو جرقي خوخو صرقي خوابسو ناخو بدا وناخو لاش تحميش حمجيا حم في غبسو تبقري جدري كخو وجاك جيمو كوب جز أفما في حبل مجري لسي شجع قفا وجاش مقوج وبيانا درزتيت ولا خز جبا خجاء وصدوادر قافر جبو حم في زكيغات حم في غبسو حم في غوزنشا بغيب دغش هنا غد كما حجبش جزاس بشو بجاش هنا غريق نبجا غريق بدا غريق نسم تي محاز ورش ابصوري قتي حنا قتي ها قتي ها وجن شرا زي مزري شي ماجا انت او شخاجه هنا غد قوتش هنا غد زرت شي مو يحسطوش لخبه تمجاوي يجري كوفا غداك جزري خاطري هنا غد يعقونا خجم ايشاش بسوي وتاش اودم دي بلا غش جاء
بن زداوتايا وج بلاغ جاء بنمي بنيش زداوتام دي بلاغج جاء ومشي انا شرازري بلاغج فزدغوخ حم فري فزغيغت حم في غفسو لو بميس بلاغم اوكل تغش فري فقيقواتاشي وزكايات انا وجغت كحاكم في شزو قساشي Guapo de Nevodawa. في بشاشة روب سوميج نوبة نسب لاوة خزشان بزريدم نسب لاوة زاخويا إنه يعقل زتيخو نسب بفو يقوش حمادم بخوبالتا يا خوخو ينساهم شبخوبالتا خوخو كودرز دبسونو سوخواخو متجا سبقمي بلاغمي أحلمي بسوميج نوبة هودا كفاغو كود بسوميج تحم قفيت ألحم هودا كفاغو جا كودرة فزخوي غازة وزجت حنفيش زرجت آشي كوفاغوجا كوادرا زجلكون ميستار اسمه دقيقة تزكم ينسب بوفاغوا أبنا مزوجري خا داخجا زخ حنرا ززلا ونرا بسوري تامديش فغيب دغير تامبي غفصو انت هاو شخواجه ميسجه وناغل دقيقة حجاش ديشا زوغ أسار قبس خواوا بني غواتاوا بشوا نخجو زجراشي ينودي أقوى مغر أتاوا البرترا يشغى وسفري ترى فقط غبتاغا تبرغان زابطة في بغاجة سازم داوتش نخش خمس ورجة أو سبس شانر تاك يا مكو غزاجر شيء كودو كنت تيجاش يغداني غزاجاش نسم تيحاش شبخ كوخاو تحمدي غتاو وناغم كوفا وجه كحاو تبقر زغباون نسا تحم فوش تتخنزم أنت ميسيجي أنا جاوا سزاقو الشعر بسوم نخنخ كوفو بسوم نخنخ كوشكو بسوم نخنخ كوزافرة زمي زغدي مغاشو تاكوي جزو فاو جزو قد خبتو تاكوي وجد تاكوا دوزيشو داوتش سيتلا جو قاشاش يمقوه نسا معه وقش قاشاش يقوه قاشا داخراش قاشا شابراش قاشا دشراش أو قاشا ريزاو غمقو وناغم يانا خجو دينا خجفو تحما داري غسو غاتي كرامتينرا أكبا وما قرأتاوا نيزو غبتاغا ياسا ياسا أكشي سا سا ياسا أكشي يا ميستا تحمي فغجان رتاوش كوشة تحمادر قوفر قوشخو نسم كود جاوزر ببلار بلاغواتي هاش أبلا شاب بجا ستم قواب بجا تي حبش داك جاز قواغزاش سرد جاشي خابزم زرجيش ناخز جم يبددو نسم جرا أبساتر زمي زيخيخم هار فيزيخواك أفو داكو غتنن خويوراشي تحشكم فيزيخواك فر داكر بجا زيش تحمدي ملحا زغورجا ماقرش في أتم دي بسم ده مخاخو داك خم قوفاغو ميماقو بشنا ماقو ورد ماقو ماقرش في شخام دي سبيخم يا غماق زكت مخارت سبيكر كوشم خلق قد مغوشارة شفو أبف أجا زيق قيوان
تحم فريفة خوش كوف أوجح كوف أوداخ تحم يج نوبة خود أوخجة درزك وزنرة درزك عنش أو صورة خود تحم دي غثاو ينو يجريزة دي أقوى ما أخدو أدقوا شمرة حماد دمرة أو بجيك مو سقف شري جزء سدام قابل بخاو بجاس مثوا مو يقول بغزاغوز أبطى شاب بجاز أبغازة نوبة خود قد دق بخاشاش يدو أنا بخور بخاشاش أقوى ما غير ينو يجريزة دبغاء Yes. ده حماد تبدي كورزو أقوى ما غدو أدري دو غب دغشاو واشم تيو فاو مو تزكوب زغبنا وسغ جوب تري قب كورزو سي فاش هون داوش با مدينة موجن خوي وراكم أرا وي سمعت سا ودو زوبانا جه يا بتشنو سي فاش هو ما ياغور بغزغن بابشا اكو دي زكو جاو ببثاو وجرج جوده كدي درو خد نو بغز دسم نساج ودو ويزلو غزتيناو ويبخو يدو انر بخاش جاو از ابسلم جتاو زرز بغاجين جاري راش ولي يا قواري ز ابدا شابه جز بغزش باجا اغورنا خينو Yes. مدهجة دقوب كري دوري فش مدينة جا زوز فضغجل شاوة غنا وغريف غيقواتاش بجا باجيك لقواتت مو زانجو غقواي نو توري مدينة من كازغتنا كنت زوران أما زانجو أنا ساشر ودش تريب غبتنوا يا ود دك غابشت وا ويبزغا بجا ويبزغا ها ويصير شيء يلا ويبزغا بجا تمادم تيوفا اقو ما قد خد ادت تمادم انت زفاجا حمرا زفاجا قد تغزجر فلود دشبا فلود فاطمة استنبي أخو خسر فاطمة إنسان نخش أرا خنشتا فاطمة فلود دوي بيلا ما قوة غناو تكوب زكمرة يا مدهنو فقك محاو أخو زفاف مغجاو تنا فشاء تنفودا قاقوة دكا قاقوة أرجع ستوري تخدو زيجاش أخمس دزش كشدنا أكراش باشا أنت عجة مدينة إنسان نخو عند بوب سيء أبو زرتاهم دفعت معاه مدينة سنقول في بوب سجاء داء تشر داء تشر جاز قوت كحانو البير تشم سازرش ها ميس تشر قوق وقاقوت ابتاغت خوا خنوش أخو خونوش هاتجا كتوبرة بيك زي بتغول بتغولو وتي الذهب وتوا لو كارتش كمي داجا نخبي في مجات يطلع يا بروليجا من وجه زبلكير فت جامس فاجات اقو ما قد بغاتت كاتي جري ويس زفاجاو الشخم انت كاتب اجا ويس مش غناوي جراوي بداجي ام غوف انم حتى أقول بواز غنان ساعتي هاي جريز سوبينجا كخواش زي أكبتجت زي أكبتج كات جري غنجار وإيش تمشوا زواجا ورز فرز الدماو ده ورز الدو خنش حاسة سوشك سوتشان فير تحمد شب خرجفا تحمد شب خروي زي غبشكو جاودا داويج أساس تقول أنا جو أقواش به ضف إخن راو الشخ ده هم ده شو بخونو بريغاز أسترب سو بريفود دو وجه خونستا مش درزش باشا أرزد ده ففخوش خواجة ده بسوري أرزد خونش خا قواشر يفخاش قواشم أبدا كويجاش نساجم قواشر دغفنو يجزو قساشي خوناو خرد نفشة مو بسوري فقواتجت بسوري فقواتت شدي أنا مش سجنوك بسوري زدوا في مخو بسوري مو فقواته قواشر دغفن خويش أراشيجي هو قواشر دبوشتي قبوغافة
دتخن الزو قاشر قوز لاغو سبوغ قواتا أخ وغافش ساقم موتك فوق قواتا في أزر دو بدري يقول يشخو قاشر دو أوجج قاشر دو غافا قوة سواش مقامة طريق أتجفى يجري زوجكم دوحة يجيب صوري تغوفاري أقوى وما قرين دوات وعشري غدوغ بتاغي يجري ززاق وكوفر قوشكو نسم زأبقى جزاو في غاسة شنو أكرشي غمرة دكا غمرة ستة ديجي في جواب تشرى إمرة ليمرة في ونا وداكم غيبوا جو فزج أرزشين في ما أو تحم قدرة في غبسو تحم في غوزن شنو بريقوف أور قوف وجح بسومي تحم تقولش ميسج سأكوب تري بسوريا رزق بخواشي قاشر فوزر تاهو كدغشو قاشم شزر كوتشو كدغشو دش مسحرة ينو أقوى وما قرأتاوا يدو غب تغش أنت فينا تاكا هاتي شبخوش وكميس جد حمي فغجا ونيش أوكوز فجاش نسرق في كحري فرفش الشخواش ديابا جميس مخودو أنا شخوز أطوفن أوكور أنا ساجنو بقى في كحار أنا شخونو معكم ديش باشا فاطمة أنت بيا وجيش دزغرو أورا سرا ويجراب جي سما غراب جي شباغ جي غوبا جي شسي شتي غوفاهم غري حطايق جرخوا أش وشتمي دوزين شرا دنجاجوجو تقافر دجاجو خوختاكا جاز زيخو دغازو ميسنو بدا زغا حاجة شو إليتني دفورجا تزاجم يو تكور دغبجفو خخو فجا خشتي ماوا يتا سيشاش تجا معكم فجا بصوري تحمد زيخو غازا يا مقامة مونا وداكو نوبة زغاتم زمخ ميسي خوخنش يا أرسو بدنش أو كرداز غجر جان شوي قطعة تخنزم في ونا وجه في جلجة في حبلجة في بلاغجة يجا جبة الدوخة وداك تحم في غلاو قف وجفن مونا وري تحميج هذا جا حاجة كم دباب ثراش هذا جا بيجاي زغورش أش أشوسن دي خبر فتغجان درا يقرأ يشوا كريب شنا مقام جسدم قابا جغد غبدغانوش يجبستو تحذر زغوش تحذروش تما قافا بجزغ حزراق أفخات مزق زقوافخ قصدف حقام زريفة غا حجنوم فديما بوجه باشا أراشيجي زم غا حزرامي يا غا جنم داك دي زخوب زغم بشا ليف خو جنراش دردرو داك دغفان راش تجاكون راش جاكور دوب لري بصوري فقي قواطا بصوري فقي بتاغا قوسي وش دا شي مغامري جاكور دغوب يا سا
Багожашу багохам сеплма сигуму коч Сыныбхэ зэшурэ уэрыншэу мафэхэр блоч Гупсысэм ухэтщи жейми земызэгъыж Фӏыуэ сыплъагъур пэжымэ насыпыр зыдыгъэщӏыж Нафӏыцӏэ цӏыкӏур си дахэ сызыхуэныкъуэр уэращ Щхьэуэ си дахэ закъуэ сыкъэбгъэна Уи деж сынокӏуари уэ укъыдэмыкӏ Уэращ си гъащӏэ зейр си дахэ сызыхэщӏыкӏ Упщӏэу узотыр си щӏасэ жэуапыр зэхэзмыхыж Зыхэщӏи си лъагъуныгъэр хъум и бжэс узэӏухыж Хъунымэ напӏэр къэӏэти зэзакъуэ къысхудэплъей Уэгъащӏэ гъусэу схуэхъумэ нэгъуэжьи сэ сыхуэмей Нафӏыцӏэ цӏыкӏур си дахэ сызыхуэныкъуэр уэращ Щхьэуэ си дахэ закъуэ сыкъэбгъэна Уи деж сынокӏуари уэ укъыдэмыкӏ Уэращ си гъащӏэ зейр си дахэ сызыхэщӏыкӏ Махуэ дыгъэм и бзийхэм егъэхуабэр дунейр Дыпоплъэ дэтхэнэ зыри фӏыгъуу щыӏэным пщэдейр Тэрчыпсу йожэхыр ди гъащэр къытхуемыгъэгъэзэжын Зырыз дыхъужмэ итӏанэ тӏури дыщегъуэжын Нафӏыцӏэ цӏыкӏур си дахэ сызыхуэныкъуэр уэращ Щхьэуэ си дахэ закъуэ сыкъэбгъэна Уи деж сынокӏуари уэ укъыдэмыкӏ Уэращ си гъащӏэ зейр си дахэ сызыхэщӏыкӏ Нафӏыцӏэ цӏыкӏур си дахэ сызыхуэныкъуэр уэращ Щхьэуэ си дахэ закъуэ сыкъэбгъэна Уи деж сынокӏуари уэ укъыдэмыкӏ Уэращ си гъащӏэ зейр си дахэ сызыхэщӏыкӏ Нафӏыцӏэ Sapat'ığ Zakwadit yetsucu Dadı sarı'ığ Şabını gazipse Armağan deşim Dıqızarı qapsav Dızdomu gacım Şabını gazipse Armağan deşim Dıqızarı qapsav Dızdomu gacım زرزحو وقوم إحامة دغرقو فأو قزب لجامة خريقي موا زيو شاكواما ورشكم واسبقار سشحر خاما خوفا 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 عاتق تهبر خوفا ما قوفا نوبا سيقا برديخر Si dunyei, oi si qabardei si dunyei, oi si adgei Qafa kufa akum yewa noba si qabardei Dghar mazar wa qabdofa noba si adgei Shtar wafar wa qawafsa noba si qabardei
пшаше, пшаше кам'яната каша. Атыга пшаше, пшаше кам'яната каша. Атыга пшаше, пшаше кам'яната каша. Атыга пшаше, пшаше кам'яната каша. Тами пшинар вара дудвату нургаса зами бынкам уйжи. هذا احنا غبوشيش نبزيت نوبه زوجتي وفاشي وخخار وقف وقول جوا الله موسيقاتش تبغى تخنا الله حميد او داق الله حمقاريت تبغى يعني عتان ها زغورا ولا قد عفره زغور سوق 15 ميجي يا زغرونا غم تبغى دي يقولوا ها بشاي يقولوا دونيم تتنا الله حميد شا ما بنسبن دغوا ودانا يقولوا ميسخر يابو ما قد تشينياو سكون زخاب سوري بسوق افرو الله حميد يغتاغوا سومي الحمد لله تاو خوش على الحمد لله بديت حيو داهم تاكل على مريض مؤخق زريجرة وقتها أججا أزخجا أسبيتم أصلا بكرة مدينة رشي يالح قبغديلها وناغو مالحم قريلها مديت يرسقم شمجو برشتري أكودو نسبري أكودو زنشاغر يابو وناغوش خنو وناغو بيخنو عادك خمسة وخوخر جم بشخواشو نخصم شاب خطراخو مسودو وناغو خنو سخويشة زكوهر وناغو بدا وناغو لاشا الحميش أصلا بيك نو ومش تخرجنو قيك وماوساش تخرا مساس اجني كشتا زكوري صوتك فدد صوتك سبي أسا نخ أسي دنيم تدخل أم غسل نغر خلو عوادشي سخوية زكويت الناس بفدد خنو مديني نانا شخنو أو ناغم رحم قجيغج يعني يادش حاشد حرجحو ياقالب شنو جبل جوتكويا وبيا غوفاغو كود يالاغم سبيا غوفاغوجا كود إيرزخحان دختنا زريت حمديش الرحم السوري دزدي غاوزنشا نوبنا نخيجا الرحم دي مشجا ديغتكي دوفا بش حاجات كوبس قيتنا أم باشا في بشحاش هوا نجرا دي نبزغ ثابكا دي نخزفكا دي واشكا دي شبكا نوبة دي ماكوشكوش نوبة دي قوفا واشكوش مقوفاهم إبلا غادات خنزم ينو يجري زاسا لمقابا فدوخ بريشات بيسن نفجدو أفا في أوك في دات أفغانو تيونيشكا يا أوكور دف أغنو دف غاب سنجانو فقا زرقو إبلا غام تيوخاو أنت زرجوش زرزيكا مسلمان ديني من الشحر يتخاش أنا شحر زقو تجن أنا شحم زران كوخون شاومرا نساجم يازيكواك زيش تحم قديمة خاش دوري كوابو بسوري جريزة داكو خواخوا عادة جدي بشحر قد غجانوش أنا كمي دي دسنورا يقرأ يشقو دزرج ودقوفا دقوشكورا ستيت حاجنوش نوبري بشحر أوي جيب سوق زرجات زانوت زرقويش لغوالي أوكم تيوكاو ورسي قرالي من الشحراش أوكوري غاقوجنو يغا دخنو يغا بسنجانو قبلغاش زبشاشة داخا ستم ديجي جراجرا برافا وتكم يحو يبزا داخا موديحاخو يتيبلر زباشاوا نسب داخا كود زبزجاوا كيكيخا أمينات ينو دي أقو ماغر كدو أتري بساثة هذا جهو غفاشة Ой, агормагин мухуар. Добрый вечер, уважаемые гости, друзья, родные и близкие. Сегодня особенный день. Мы собрались здесь, чтобы стать свидетелями прекрасного события – рождения семьи. Для того, чтобы этот союз был крепким и продолжался долгие годы, необходима поддержка родных и близких. В связи с этим я обращаюсь к вам, уважаемые гости. Поддерживаете ли вы их решение о вступлении в брак? И готовы ли вы принять нового человека в свою семью и в свои друзья?
Я прошу ответить вас, уважаемые гости. Как-то тихо, да или нет? Сегодня они перед нами, два счастливых человека. Давайте встретим их громкими аплодисментами. Для торжественной свадебной церемонии приглашаются Тиуников Асланбек и Нагоева Мадина. So wake me on the other side. Yeah, I'll be there again tonight. And love was only getting started. Oh, does a star shine? Дорогие молодожены, сегодня самое прекрасное и незабываемое событие в вашей жизни. Создание семьи во все времена было событием очень важным и уникальным, ответственным и полным решительности. Решиться на такой шаг, как создание семьи, порой задача не из простых. Вы здесь, в этом дне, любящие и готовые на все ради друг друга. Судьба подарила вам счастье, встретив такого человека. Сегодня вы впервые назовете друг друга мужем и женой, и слова эти отныне станут спутниками всей вашей жизни. И соблюдая торжественный обряд перед регистрацией брака в присутствии ваших родных и друзей, я прошу вас ответить, является ли ваше желание о вступлении в брак свободным, взаимным и искренним? Готовы ли вы разделить это счастье и эту ответственность, быть вместе и любить друг друга и в горе, и в радости? Я прошу ответить жениха, я прошу ответить невесту. Давайте поддержим решение наших молодых. С вашего взаимного согласия, доброй воли и в присутствии ваших свидетелей ваш брак регистрируется. И я прошу вас пройти и оставить подписи в летописи сегодняшнего торжества. Любовь – это осмысленный выбор. Это желание делать благо и заботиться друг о друге. Это возможность быть собой и знать, что тебя будут принимать таким, какой ты есть. Любовь мужчины, Асланбек, проявляется через заботу о благополучии своей семьи и своей жены, а любовь женщины, Мадиночка, через создание семейного уюта и веру в своего мужа. Когда между двумя людьми цветет любовь, она проявляется во всем, в каждом дне, моменте, и неважно, сколько пройдет лет. Кольцо формой своей является символом бесконечной и вечной любви. И я попрошу вас обменяться обручальными кольцами, и пусть они напоминают вам, что ваши сердца всегда будут рядом. Дорогие Асланбек и Мадина, с этого момента вы стали еще ближе друг к другу. Вы стали настоящей семьей. И отныне и навсегда являетесь мужем и женой.
Счастье в браке, оно не случайно. Счастье в браке, оно должно быть создано. Теперь в ваших руках забота о счастье другого человека. Сегодня вам вручается ваш первый семейный документ. И я с огромным удовольствием передаю его главе семьи. Поздравляю вас! И пусть ваша жизнь никогда не будет грустным спектаклем, а будет настоящим праздником, где царят радость и взаимопонимание. Асланбек, Мадина, фызда уззиншо, фызда насыпыфо, гажого гуана чахт хамстипихат, фызы котра пажир кавкоту, зими гуфагора дреми гуфагу, наш хаягр ставшечу, жир кашепшем фыбашечу, фижок паш харко бабо, في أنكر غنصاوة في نخشخر في جانتو قفدق صبلر فرافو لب سداخة فوخنو لب جبتخ فصنو لب قدام اللشفخنو تحمشية ينو في أقو ماقر يجري زونا غوزن بابسو. Дорогие молодожены, а сейчас я вас попрошу пройти немного вперед. Уважаемые гости, на этом церемония бракосочетания подошла к концу. Я приглашаю каждого из вас лично поздравить наших молодых. Стала моей жизнь, сожгла рассвет вдали, сожгла рассвет вдали. Дорогами разлуки не отпущу тебя, я буду твоей буркой, укрою от дождя, укрою от дождя. Судьба зовет на бой, на испытание честь, но главное мы вместе. Не бойся, я с тобой, я с тобой. Ты ласковой рукой согрей мужское сердце, ты просто мне доверься. Не бойся, я с тобой, я с тобой, всегда с тобой. Разорву на части преграды на пути. Ты стала моим счастьем, сожгла огонь в груди, сожгла огонь в груди. Любовь лучами льется и обжигает кровь. Ты стала моим солнцем. نبججامي خوخوا دادخن زر دغز تيمو فوق زانجو حمجد دوغويري تسبا كردو بد خوا خرغز ودوخ انري دوغاج نبجا كردك داجي مزكن فك خاجنوش يخو خاكر زانجو فدغوي دشوف مغات Не бойся, я с тобой, я с тобой. Ты ласковой рукой согрей мужское сердце, ты просто мне доверься. Не бойся, я с тобой, я с тобой, всегда с тобой. Ласковой рукой согрей мужское сердце, ты просто мне доверься. Не бойся, я с тобой, я с тобой, всегда с тобой.
зари. На ресницах блестки сна и отголоски фраз звучат, нас обручат. Твой сон почти невесом, ветром унесен на тот край света, и там пусть будет с тобой только голос мой, где-то вспышками встреч, ночь озарим, выше небес мы взлетим. Рассыпи в белом платье два, в моих объятиях три, гори, ночь на зари. На ресницах блестки сна и отголоски фраз звучат, нас обручат. Коснется клавиш весна, больше не до сна, не до сна. Если прольется музыка вон, вспоминая о том, что с тобой. نبشجكم يا فوقاكر أنا فقيب داغة يش حمجة دوغيري شو دوادر أنا كم ضغط السخ Рассыпи в белом платье два, в моих объятиях три, гори, ночь на зари. На ресницах блестки сна и отголоски фраз звучат, нас обручат. Зари, на ресницах блестки сна и отголоски фраз звучат, нас обручат. Рассыпи в белом платье два, в моих объятиях три, гори, ночь до зари. ويكورا ويتسمى وتسخواوا أبجا وقيوة حقولنا وبسونا لحماتي يعني في التصميم تحتنزم بقى كواريها لحم بقوة وجه كدرة في وناغف بالغج يجستون ودني بسورش وكزافري صخ كزافري مزامرة شيئا يديكم بس تحتنزم صغار ورد بكل حال لحم بسوش يعونا وارجاج وديكي في الاسكون بالزريد خامس شي مغاز وجه بيكثر مثل شخصنا على شش الزريد خاخدي أشي خاخر دي كودو وزنشاغر دي كودو خاصة دي ماجو خاصة ترشي وزنشا غاصو هاتلحم زبلو يغاقوا كنو تيونك تلابغز تيونك تلابغفش صدق أجيا أش طب أجيا أش يم أجمي هذا حما خلتنا فرا بحمي غريت سيد شبخ ناخذم يبخت أبي بابوشكر يعني ذات مغري أول طبي أش حسين صلفت زي جاو غيصاع ما بشيت ونكها يا صادهر صلفت إيوه تتنافى مرقافة أم سسرة فزم ليراك أم فزر فويا شا غدا فدا عودو شت هذا حمزي غوزن شا سبيت نوبة زز شا سبيت داب زبجاغ دس شا سبيت راه لحم وصاغ في صدع وكنا داخل توفا بزغت يا دح تونك هيا وناغم يا دح مدينة خبر سليت زبي مشافة ديسكي يقاشر أسش سابرش يتحماد راشي تيمبولي نغفرش شقات مزاقوي وراشي هاتقولي زرتلاغو زرتلاتوشتش ونا سببا ونا وداخ وزا خبصان مناغوشا وناغوري ايويا خطاش قاكا هاتقولي أجحمز دي غوزنش أجحمز دي غبسو زا أجحمز يوفيش سا جس زرقام دي زاد لحمي بيش توفى تقولي تمي عاوزن شاغدا خواهم بعصر
تابك دي واش كدي شوف كميس حبي بغاجا زي دوي زرجت اش نو بغو فواجا تزري حطاوه يونيچكا يا كخو اوفجا تزكاتش ورسغراتي من الشحر ياتكاش مسلمه دي من الشحر ياتكاش شاد ذكرين بجاو فريد دا جاو فريد تكنزق اكوطاو دو غروفا دو غشخوا او كنت يوفاو دو خواخوري خو بجار فاشنو شرمين رغباوا حماتي غس هذا جا انا غش متخاجه زخوا خوديش جاءاجه يا بده دراوي جكسوزي تشزوق صار صوري زخوا خرت زخوا بسودي نبشكم يا تصبر يا بدن راشي ما دقيقه زاوجه فما حدا جنو ما دغ تج اقوى وما قمره مقام مرينو انتاوا يدو انتاوا كنز اوكوم يباجات زري زر باشري زر اوخري خوخش زرشتاشي خوخنو باجا انو تامغاتي بس مدجا انا غسيق زواكاشاو ثابق مكاجو قاشا مكاجو نخجا مكاجو طقو ارتورو تفاغواش دات كنز زبز خوخش زبساجا في غزنوي زغوريا في افكاتوش ما دات باغ سمي بساف مي كاتسمي غدغاشتي دغيف غداوا دا يا كراو بسومي سلام عليكم تبلغاعه نو بمش نمشي ترى بساري كي يمراد ولا سيف على حديش قبل شبنا على حديش ودي فتيتو زفاف في بمتوبه ناو دفع على سيف فوق نسكبا هذا عمشيها وي بس اقول دغه ما بفقد بزك توني كوناو بحاولة توناو بحاولة قال حم بوش بن العمكش يبغى فد العم تغطاو يجي غاس قف طامي كابت زبنا ويحاولنا وراجي أباب زرنا متقاو أباب أقدر اشتاو أباب داك اشتاو زدتاو سوي فيديكي أنا مش عارف جي ودفع الديارات الله حم سبيع خارج بدل الله حم في غوز مش راي وزم صار لازم تمري شاو لازم تمري شاو الله حم ديارات قلت راجي نوبا ودفع كذا كلام شقيتني الله حم متراهم ديراكوا الله حم متراهم ديراكوا ما فعل عفش وفرنا ديولو في حاجي وفرنا زال شغلنا عندنا ذاك الوقت الدنيا تنتظم فيش ما فيش ليش مش ما فيش نقطة خسكها تلاقوا معاك زادك ولا ناخذوا فاقوة يوفنا ذاك باش يزن فيش يجي زاد زو زادي نوبة كفكها خير زيكو كفكها زمان مش يزن الجيتم يا مراد كمان إذا قلت باش حكيت يا ستيفان تاميش يا زيتك مجتمع يا مراد كي تخش ما قدرت تستحمل بالمراجع يا كوزباكين تاميش فادمي تيوكا ما كيحتاج تشتمي تيغوا براد بداتمي او ناخ تزرتفو ناخ زفاف ناخ سنتو ناخسي بوا كوراجي مازال كنت زيفت زرت خلاص ولا كان كان يعمل زبط فجود ما بديش تفخم وقت في هذا الخلوق وبصح مش يجي هذا مش ديجا أنا ناخذ مش يصير يتساس كبيش أخانيش يهدش مش نباشم يدش أتى قدرتسر أتى أسيجي شانا توني كدش وشم نخرج الشباب دي متجازم أقاعيش من الواشم إذا تدش زادي زادي كفاو
متى شتر مزمي قستما حمادك وخراش يتفاديك هاجا بجبارو دتل أرتور هذه كون كيش متى بك الأرمس من هذيك مشاجر نخرج راش هاجا جانا شتر فتش يشوفهم يقرأ تبون كذا شيء تبغوجش بعدك حماد دم تشلمش كم سنة نعداكل نعداكل Guasha famish nachish udiesh titsa marinas. Tchub zayitsa kanyash nisa shon nachishim yanish. Mitzakur nisat kucham nisa nachish tzukura yitsa faridish. Mer guasha fam nisa nachish ra yitsa dinarish. Mer nisa shon guasha rash yitsa matinash. Zitsa kyosh. Guasha sa حماد خام سري شبوش يرينا رسيت كان زوجة مقول أوعي زوج شغل زوج بدي واقع في تصرف شو ما دي وصل الزافي كذا شيء نساجر يادم يبغاش كرج قاب شو ما نساجر يادم نخش مرة بيجي شو زباش يتسا أرتور ناوي هاي نخش يتسا مراج مر نساجر يندش يتسا مسنيفاش سدي كاتسوها يكون سيزو سيزر حتى حسري نساجر ينشف شبكم سريبا يعدم يعنا يشبكم سريبا تفهم بزعم خزر واش وشاشكم تيب ساسون يعنم يوشاشكم يسش يسري ما صار جو بطل شو ما كو ماريا فهيا يعني سش مارياش صار بس فاطمه سالسون يعني شبنا خش تخش حاجة نسش مريض تشيد صار سالسون فوقام يعني ينساوش يسمع بيش سؤال لن يشحن نسش تاني يشيد تنوي هاي نسش مر سالسون فوقام يبابوشكم يشبكم يبخش مر مارينا مر نساسون يدل كرتم مش حوسش أرينا شتغش هديسش مر عراك رافنا المراشي نتذكر نساسون يعني راش نويها نسش تريزش عراك س عبس يشوف نخش مسك الكرة دي عراش وز حسرة نسش انت لينا بيجي باسم عارف سكانر تدرزها حزريت نوبة مود بس مر زازت فاق خايف تدرس خاطر حتكم خاطر ديتو يسخمس بيت بصراحة لازم تتعامل تاكل املاوي تحجون ويل مستبرا داك ورسولا انت نوبة نس فتح زرت فاش داك زرت فاجين زرت فنغم فاضحة مديراقة داك فاضحة مديراقة سوري مصاجين جوز تسجع بنا تسجع مود أنا داك تبغى تسامد أنا داك تزرت فاش داك شو دي بدرجة شو كدرا مديراقة ما نبجي نوبة زر قدام نوبة جزء حام يا أوف أنا بوزج جزء في أوف هذا مزير دي متجه تقول أوف كم تجيب بتو أوف دزرسو يبدأ على بدر ضغطه يبدأ على شموجته بدل بفو بدل عندي أبصار بدل
أنا بجيت معك وزفجنجي عربة أو داخل درا أو زفجر الله ما بعمل غليت الحمد لله زقول فشوش ما وده فرا وده داخل نوبة وفي وجم ياخد لهم صافش يلا غيا خطها يخرج بزق بزق حال ونا وتممش ونا وفش جاز خرجوا نكون قاقوا يمو أو دونا وجي نوبة في خرج بزق بقى حالي أبان يشقنوا أبان يا قلدك يشتنوا أبان من همسك يشتنوا دشوا بغري على حمافز في عجبة نوبة زرزة تفهمنا جاب نوبة زجتو نوبة ده كان زجتو تولي أمي خلنا زام زيفافي أبي يجوز رافع فراغ في غيب داغب سوريا تغشاكم بغت كفا ياس زانجو بيستيقظوا فابصوري موفق أقواتت تقوي بغير فغشموا فابصوري غيكونوا شبابا نشكن بداخل وين موفق أقواتت بصوري أقواتت شفت لقاء الأمس دخل جريت زاب سوبي دين فوتا تقوي بام دي زريف غشموفا موفق أقواتر دفغش زانجو بدي يرسقز بدا كنومي تقوي بام تقوي نو غيخنومي زران زيفو مغخ شعال دقرب سوري وين نبجاو فريق يخنو غجن نبجاو واش وجا دوادو دي أرب سوري موت زخوخ كربيس بتلان وغبجا فق أقوات موتك فق يخن بجا دي بشاجة قسم قراب غوجا غيو فجاش دي جاكوري يتحجنوش شو دوادري بسوري خا زغوريش حمجا في دقوي بسوري غيفغخ تغيفغاجا دزيكا فغحات دزيكا فغابشا حزر زي واش حزر انت ونا غومي يخوخونو واز جمع دجاكو جا دوادم اخذن دجو ترغلغا اسمر دي جاكوري قزو هي ولا زواش وبسونا وقان بسونا في بشحاش خفوش كوفا غور كوفا تيواتا كوفا هومو فيش تبقى حفيش هذا جدري تيغوابا وجاكجا قبدوشا يوشا زمان بركجز جزو أوا ويشا جوار يوسجل نوبوا أوقف وشانو مغاشم زو مشلا وروقي غاشس دي غاشا لابسي جاش ويغوغ بسن شغغاك زمغا كوفا بجزو أزيكاك فمغي غزان وخمشاك غاشا لابسي جاش ويغوغ بسن شغغاك زمغا كوفا بجزو أزيكاك فمغي غزان وخمشاك يرسا يوفوك هوب هوب ومباشا ويغاشا وين واش وجنو قاوف ميجي أباش وين بشافو يباشي أغاباش ومرادي ويقف ومفاش دي غاشا لابسي جاش ويغوغ بسن شغغاك زمغا قوفا بجزو أزيكاك فمغي غزان وخمشاك
دي غاشر عربسيجاكش ويغوب بسن شوقك زمنغك وفرجزو أزيكك تمدي غزل وخمشك شوي جبا وشجام هادي كتلقى شوي جزر الشتام خود وركو نخرج وزام مشانا مسي وخوش تبخام كيدا شراب سيجاش ويغوغر بسن شوقك زمنغك وفرجزو أزيكك فمي غزل وخمشك كيدا شراب سيجاش ويغوغر بسن شوقك زمنغك وفرجزو أزيكك فمي غزل وخمشك إذا شرب سيجاش ويغوغر بسن شوقك زمنغك وفرجزو أزيكك فمي غزل وخمشك إذا شرب سيجاش ويغوغر بسن شوقك زمنغك وفرجزو أزيكك فمي غزل وخمشك أبدوشة السر قوس بساوة ويفاش مفاخر والسوس هو وسلاو وبجي ساوة والزرب شجو بزوج ونفس هو وسلاو وبجي ساوة والزرب شجو بزوج ونفس سدسة والنوش سدسة وكجنة وشوي بمقوم غاج ساوس وجنو وانا وجورجة قفاش نفسي الصوم غاج سدسة والنوش سدسة وكجة نوشوي بمقوم غاج ساوس وجنو وانا وجورجة قفاش نفسي الصوم غاج تاوي شحال ومبلخو وينورم قرشكار يا غناف دي قرشكم يا شحال تشر وسو فجاب شغت بي يا قوسو دي قرشكم يا شحال تشر وسو فجاب شغت بي يا قوسو سدسة والنوش سدسة وكجنة وشوي بمقوم غاج ساوس وجنو وانا وشورجة قفاش نفسي الصوم غاج سدسة والنوش سبسة وكجة نوشوي بمقوم غاج ساوس وجنو وانا وشورجة قفاش نفسي الصوم غاج قوس بساوة ويفاش مفاخر والسوس هو وسلاو وبجي ساوة الزرب شجو بزوج ونفس هو وسلاو وبجي ساوة الزرب شجو بزوج ونفس سدسة والنوش سدسة وكجنة وشوي بمقوم غاج ساوس وجنو وانا وشورجة قفاش نفسي الصوم غاج سدسة والنوش سدسة وكجة نوشوي بمقوم غاج ساوس وجنو وانا وشورجة قفاش نفسي الصوم غاج ايوه هبطو
Zubsenu sastajatum temech winem jersi brashha Ajursi gusham yizagatum temech winem jersi brashha Ajursi gusham yizagatum wazina wzibsa shway Shasha da kasham yahdi wazrasha sizwir Nadakum sidaka jay wazina wzibsa shway Shasha da kasham yahdi wazrasha sizwir Nadaka sidaka jay Шагом жест асип сахам сердце жаш Гугапам си арта асакам Дихлягоны гарта тажаш Гугапам си арта асакам Дихлягоны гарта тажаш Усина узипса свей Шаша да кашам яхди Уазраша сызбер Надакам сидака джей Усина узипса свей Шаша да кашам яхди Уазраша сызбер Nadakum sidaka jay Epsa Yushi Uzina uzipsa shway Shasha da kasham yahdi Wazrasha sizwir Nadakum sidaka jay Uzina uzipsa shway Shasha da kasham yahdi Wazrasha sizwir Nadakum sidaka jay Uzina uzipsa shway Shasha da kasham yahdi Wazrasha sizwir Nadakum sidaka jay Uzina uzipsa shway Shasha da kasham yahdi Wazrasha sizwir Nadakum sidaka jay Kapıdosha Psukor ko to kaptaga Ako makcha Yotush Agur صداقم سسخلو ويسورة الوعفة ميزوجر مدد وينيدر فاغل سوابلاو ووي ما زنكم سنوجر مدد وينيدر فاغل سوابلاو ووي ما زنكم سنوجر Dakaway, walash sasizway, siru magaguzavaw, agwajit wasili. Sipshasha dakaway, walash sasizway, siru magaguzavaw, agwajit wasili. غفاكم زناتي والشكلا وقموي والحاش شموي سراتك الخواتي ومزاج وعفم وقيحاش شموي سراتك الخواتي ومزاج وعفم وقيحاش Shasha Dakaway,
ولا سسزفير سيهم الغوزاو أبوجد وسبي سيب شاشة داكوي ولا سسزفير سيهم الغوزاو أبوجد وسبي يبغى كش وقافة كذا يا وجه ولا دايين ولا دايين وين رايين يس يضحك النص النجاش ستة مقاسو وقدجلي ساش حزاق وقبوة مسقيناش ستة مقاسو وقدجلي ساش حزاق وقبوة مسقيناش سيب شاشة داقوي ولاش تسزوين سيكم الغوزاو أقوجد وسبي سيب شاشة داكوي ولاش تسزفين سيكم الغوزاو أقوجد وسبي جدي قوم غجا قروفيش أردنك أستنيا وسواش أبغى بصوتي يا وجه يا سا وفوق ما قسام لا سفر والسقسام عدي كتب قميجك شدي بشاشة دقجك عدي كتب قميجك شدي بشاشة دقجك دكاسو جاكم زيقات وفاسو سيكور خودت شنا وقافر بومج سيداكم سيداغوج دكاسو جاكم زيقات وفاسو سيكور خودت شنا وقافر بومج سيداكم سيداغوج يا سا أقوى وما قرفوشت وخوف زلزدت بقات صفوة بسم الدنيا بسور عدي غرد حمدي غبسو صفوة بسم الدنيا بسور عدي غرد حمدي غبسو دكاسو جاكم زيقات وفاسو سيكور خودت شنا وقافر بومج سيداكم سيداغوج دكاسو جاكم زيقات وفاسو سيكور خودت شنا وقافر بومج سيداكم سيداغوج يسا دينا خزف كترخش زي باشا صد بدخش خبزة فرزيانة مات عدي غرد الزقوفات خبزة فرزيانة مات عدي غرد الزقوفات دكاسو جاكم زيقات وفاسو سيكور خودت شنا وقافر بومج سيداكم سيداغوج دكاسو جاكم زيقات وفاسو سيكور خودت
زيات وفاصل سيكون قدات شنا وقافر كومج سيداكم سدغوج شنا وقافر كومج سيداكم سدغوج يسا هاوتي هوز دقيقة كودجا مقامرة بشفنجة أمال شامي جدوم بتشجلوش خاموخهم اتغش سج حاجة جبما نوبة بصورة زخوخو بصورة زخواب سو زب سويتو زينب جوجيتو شاو أمرا نساج أمرا هزن بشر مدينرا وتكم يحانرا يغب جبانوشي ينو دي أقو ماغر دواتري ينو غب تاغا أقو ماغر هزن خل نبجا كم تابزا مو أقول نخينو
في قوة ما كور داكو زي قوجم هو دابزو في غاجر داكر نكو تابز دري في غاج سبسويت فخواو بنغدا دفز دخواو نرتاو بسومي تام تويش زيغورجونو بريماكو فوجي وجوما فوجي وجين زاقو نخجونو بريماكو تادم اتارا نخجوا دينا خجف كر تادم غوبارا نخجوا ديبستر تشسيتو تادم جاجارا جفو ابو جافيك بمو تام في غبسو تام في غوزن شجدوري ينو جيريزا دياكو ما غبسومي اتاوا دفكو خواخوا أبدأش بيه غوام سش خاجبما يجري زقو قجرة يجري زقو ترى شاش لا غزق أوكرش زباجاجة يمكس غاجن أم كويت سغازون شخص دا أغن شيري يشاو معكم أخذوا زقو تيجاش عانر لغفنو أراشي أكو ما قد بغاتي مدينة جش أوبرا أنا بتوفاو أقول نخينو يا ودا سواش أقول شيري هيا يس هبرشي سا تو شا يس أقوى موت المشاطة أقوى موت هذا قبضة وسو سا تو شا أنا داخو أنا دشة بصوري نوبة ودبكو خاخوة وجهو بسمعكو كم يعشش زي نوبة تحمي بغاجو كبتاشي نوبري ماكور عاد أقوانو كم نخر نخج جديدو تحمكو جغاج ماكو قاسي بقوفاهو قوفاجا داخر وينا بمجو نانا مدينة راؤوة ويجاغ جاتو بنكا خوكجا قوفا في وشكو غادي كلاورا تحمكو درفت شاشيغات في بن قوفاهو بسومي تحمز ديغتاو قوفاهو جح قوفاهو تيواتا بسومي تحم تويش ينو يجريزا أنا بابجا دي أقوى ماغر دوات أنت هجري زيقو غاجرة هجري زيقو في ترشاش شابغر قصر قوتر دات خنز أوكو زردا أغن زردا غبسن شانر نرتا وياجو دات خمي شبخم شليك وجون دبي شعري نساجم في وقاو وتكم يحانوشي شي وشج وتكرويش إبلاغة لنوجة للبوبتا مودي أكو ماغر دفنا كود بغاجت هاقرشي ياسا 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 Nova, Hagurshi, yes!
يسا أقوى ما غيروا جريزة تلكم بابشا تشكري تام في غبسو تام في غوزلشا كوبا غوكوجة بيسكوا دوزجة تكون زواتن دتخن زري تام فيش نوبا كوغاش داك فشاش كوتتا داك فشاشي كوتتان شمخوي بسون فريد تام فيش يجريزا تلكم بابجا دي أقوى ما غردوات يا ودا يا أقول شيء سابدوش هذا يجكري جاكو شحوزك شاتي زارم شاشر بكشاف شنا ما غير وجه خاتي دي أقوى وريش مخواش قافة جاكو وتمي تزعج وقصتي وفقاش سقلي غازري تتشتي خجاغ وشمشار تنكوا أقول تنكوا يقوتا جاكو يقوتا ديمشناوا هي ها يسا موتا بس سيغا شادر بس سس تاون غمسس سسي وويت الدي هي هاي أوين النخويت لما نور غشيك وين امسو جبتك جاسيك وصبيك أوين النخويت لما ساسد حكاش سبو ساغو دكاجان سينا كودو دكاجان جيبسا كودو دكاجان دكاددو دكاجان سلسي تاجر دكاجان زرجة دقوداش وزاكم يرجاه دكام شوصا ساكم جا وسوى ميواشا تماسد شجو مآر حاول الغرب وشغل شوص القجب غنار سبو ساغو دكاجان سينا كودو دكاجان جيبسا كودو دكاجان دكاددو دكاجان وزرتاوش بوشا سد بحكا ما برعد سبغا بدو وقواتجا جرجا وقشتو سوقش جتوب سبا قدر عجب غو ما بوز بوغس سبو ساغو دكاجان سينا كودو دكاجان جيبسا كودو دكاجان دكاددو دكاجان يا واسي واشي شده تاكو والكفا داكا تكتوش شده تغوى والكفا ما بودا سخنش شده خشو يا وجد كبجر شششش يا وشو عجب سبشم كوشي وجش سبو ساغو دكاجان سينا كودو دكاجان جيبسا كودو دكاجان دكاددو دكاجان ابن خشومي وجد كبو مغرنش ناسب بنشوط السجاقة بواقع تسخشش وأزا وديما أجوش حدق أبغنا عوين النغيط ما ساستك ودا دكاجان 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 دكاددو دكاجان ينا مقوى شاد وتراوى شوامق شواخوا خرزناضة حالتي تشتوت سنسو جيجان نرغب ترغب سحقب سقب سافا يقيا وبشناوى هاي
داش حشيقومي أقوش ما جو بشرية غاك وعسك وشواوي سيف شحنا واسا وكرسي غاك وعسا سيتها وكودراراش حرق وبشاكو زبسا وزقويد مززق وغابك وشواوي وشمش زغابة وشيب سبا أفر سيتها وكودراراش أرسينا كش يوردا أرسينا سيبسش يوردا سيتا ونغري يوردا سيتا شدراراش أرسينا كش يوردا أدقب شاشش يوردا سيزغب والسري يوردا سيتا شدراراش شي شوكت الجري جاني سري مشا وشنري مشا مشا زاجو سأخواري وشن نقطة كوا بابا شاطو نقوى أحزا أحاوى أرحا وأريش حري وبداوى بصوري سأجي بداوى داوي مخ داوي خوار صوري خوار وقام خوار خرما مخري خرما خوار خما قومي خما مغز ما فقب غاري هاري موري وري سري وشن مكت جاري واجي جنق التجاري بصوري تجن ديش دماغ بصوري تجن ماشا بخ بصوري تجن ماري خوار بشش حماكو هاقول شي ودوك نساشا دوك نساشا دشوا جمال شاد فيوا ياسا وقوفة قوفة سيداك الغوفة سيداك الغشفة جمال شاد فيوا شغوفة دنيا شغل شفاجة داري تغطوفة ياسا يا ود اسكر يا ود سيغوش باونا تيغوش باوا
Meine Apfelkan Ratseite Seres wie se Kost wie Raffertinges Schritt für die Akkum, die Terkum Doge sind schön aber für sie names Mazer was der Rashi Sobka die Schritt Tabba Verse bin und es sei Deutsche Chakwa kom Katzel Schirot Takiat Ma Pashwa Chakul Satovka Мне квартал жителей шванда джагага кайгуни жемиш Барахар макварсы дот сахар высача добрый благород дивиш Мазар вастыгаши шопка дишит Табба варсы быну дизадоче Чакваком катлыши зотаки ад Макбаш бачакуль сатловка Мазар вастыгаши шопка дишит Табба варсы быну дизадоче Чакваком катлыши зотаки ад Макбаш бачакуль сатловка Take which power! Папам же сава места да выдочит вот ты сумаш моя фэч Чуть харгагани динани выдачит макош полыня чимы Мазар вастыгаши шопка дичит Табба варсы быну дызадочек Чакваком катлыши зотаки ад Макош почекуль сатловка Мазар вастыгаши шопка дичит Табба варсы быну дызадочек Чакваком катлыши зотаки ад Макош почекуль сатловка Табба варсы быну дызадочек Чакваком катлыши зотаки ад Макбаш почекуль сатловка Мазар вастыгаши шопка дишит Табба варсы быну дызадочек Чакваком катлыши зотаки ад Макбаш почекуль сатловка Макбаш почекуль сатловка Макбаш почекуль сатловка
في وجهي ودوات يرجع أراش نساعد غفشة كل جاء صادق قبل نساعد غفشة كل جاء مدينة كواش مدينة راسة بساعتها نساعد غفشة كل جاء بجاد يا جماعة كواشم ودحاسي وشمو كنتك وزتها كواشم نمشاو كمي يا رجل ما عشتك كبسة عشتك كبسة بغن تيما يا جاتك وحاسك بديسبر هامي غمسو زاد قريب يمشى كل شيء داكس كل شيء أزقمشش وزنشت هامفيش أنت تتكنس هذا جاك وزرزك واشجر وجراش نو بري جاك وزوجش ما هذا جاك بتشانو شراشي صار ذكر ما وسي وش سوي مجش أغبر حاول شجرات وج شنوشي نساعد من الشعب وتكون ريحانو تتكنس ذلك وجنو شعب بيبريكو زخوخ جزاك وغازة نو بنجش زايد ما واحد يوزش خونت سمزز قبل ما واحد يا راجل قبل زغدرحاو روحم نزدي غوزنش يا ديانا روحم قدري اشاشغت تاكس شاف وزش دامش وبسو انت زريش داشي وجم يوج دو حقي وش بغامر دشي يا وش
بشاشة يا رب بدي أكوفن بس ديكا بجدشكر واردة ونشكو يوافر غاشقو يجثر شواندو يجادقر غشبسو يبشاشقر بسو نخر نخداكو ينغجبكم بشايا كودشو ونبا ماكورا كاكوش ماكورا جيتا ماكورا تهمديش يوم شناوة تغزم فن تغزم جاكون فوقش جدمئن أنا داكا جد مغاوفن أنا بدج باربسن بساتا داكا جا زرزن شواد مغازان شاو سوادي مؤدة كان زكري زونا غوري زتبقري تحمدي غبسو تحمدي غاوزنشا هذا جا أنا كم دم تسيرش جا كل زغدكا جاكواك وكم ينو دي أقوى ما أقوى دفغات أبدي إيش ميأكوز فجاغم أسلم باش ودنا وكونش مو صعد كم واحد حاجنو ساجو تكملت يجيب ستود غزدا ساق وكور
أنا بتسجلنا خشجر فقيد السخج صدوات أنا بتسجلنا فقيد السخج مدجة نساجم تيوكاو أكوغا ميتشزور غساش وناوي مسبشاش شكم تيوكاو يوزغام تيوكاو وراشي أكوغا ريغاو جنو ديب شاشة داخل جيكيخ أمينات تزكي خوشتما قد خاتوشتما أها وتقوم دوغ بداغا دي أقوم معك دو أتري أقوم معك دو باغشة يترا هما داوزاش ترويلز بنو مو نختي قشفاو И мы продолжаем наш торжественный вечер. Уважаемые гости, настало самое время разыграть счастливый букет нашей очаровательной невесты. Ну что, Мадиночка, готова поделиться своим букетиком? Поэтому, милые девушки, мы приглашаем к нам участниц. Для вас у нас есть небольшие письма. Поэтому приглашаю молодых девочек, чьи сердечки еще не заняты и кто еще не замужем. Разбираем сверточки. У нас есть первая участница. У нас есть вторая участница. Девочки, мы каждой из вас желаем удачи и болеем за каждую из вас. Пока не открываем, не подсматриваем, выстраиваемся перед невестой шире. Но участвуют взрослые девочки, маленьким еще нельзя. Сейчас посмотрим, насколько легкая рука у нашей невесты. Еще есть участницы? У нас еще несколько штучек. А пока девочки могут подвигаться под музыку. Сколько еще осталось? 4 участницы. Сколько красивых незамужних девушек сегодня. Где, что, кому? Вы сегодня должны быть в центре внимания. Проходите к девочкам, пожалуйста. Часто бывает так, что выигрывает девушка, кому под цвет подходит ленточка. Вот я не знаю, как это совпадает. Вот девушка под цвет ей подходит, вот под цвет подходит. Ну что, сейчас будем проверять. Ну что ж, милые девушки, на счет раз, два, три предлагаю вам открыть свои конвертики. Конвертики, записочки, как хотите. Свертки. Разворачивай. Ну-ка, покажите, что у вас. Дальше. У кого что? У девушки столе? У нее прям так и написано. Зачитайте, что у вас здесь написано. Поздравляю, букетик твой. Будь шикарна и бессовестно счастлива. Будьте бессовестно счастливы. Проходите, принимайте свой букетик. Он сегодня по праву ваш. Там за нее так обрадовались, мне кажется, у нее намечается свадьба. Не знаю, за нее так обрадовать, что-то ей на ушко шептали. Девушка, представьтесь, пожалуйста. Скажите, кем вы приходите жениху, либо невесте. Меня зовут Амина, я сестра жениха. Амина. Аминочка, я вас поздравляю. Сегодня к вам перешла эстафета абсолютного счастья. И я вам желаю в ближайшее время обрести свое настоящее женское счастье, чтобы ваше сердечко и сердечко каждой из вас, девочки, непременно наполнилось огромной, чистой, а самое главное, взаимной любовью. Чтобы ваши глазки однажды засверкали так же ярко, как сегодня светятся глаза нашей очаровательной Мадины. Обнимайте еще раз невесту. Руслан, заудем зарекуамоду, зарекуажамоду, листу,
جوجري دي خابزة مش زي نخش عندي نخش حد سابون شاري نخش حاورا شانداري شاي خلش خابزة خلش مشى اسمه دوكي كوتر فري وحنا لطيش نوب как хоть все и заслуженно. Там держав з мізрі обсеред рахушта, а держав та за модушта ура, но б тюникая мапа хапая, шапка мижри. Бо слабо згушно мирслам. Жимзри хами северно уже потама. За потама мижри убагя ура тюникая жми, а репутама давал там подъехал пигал, там много. Das Körper mich wadig noch auf Papier Surash Hofwapau Dinefapau Slavon Allah fish Я тагир хаш я тут харзнаш ты хатыш хаб закач футлаваш но беретбур на фшпау зан события за море за славна фиш Ирис держим, но баба там бежит там хитха, каждый вообще баба она говорит, я баба говорит, я пригаю баба авиза на дороге, а за асау, два савода дешсари, если на баба я нашел, а вот как сам прихожу. Сзади фанчи, запит мешан, чуть мешан, атки. حماده وهذا يزغسكون زبون وهذا خصوص الشر مساعداني تيرين خيط حماده وخصاته يا خوش وبا سوريا سخصانيشا فهم خبسيشا تيشا مرات وزرفشت السنو يقرأ شوية دل زمان زمان جكز بيه هم يا بنج هم غاز بيك وجا مساعدة يشاوسن يدرش زودي ما خان غم دا إذا قدرت تكون تجحن شاج أواجي ساسا خاص رئيسي سرمشش ورجبشش تزال مجاور فدي قدرت تكون تقابل عاودوا الجاجة زغيرات فريدة. Так я пейша, одуш ногта. Мартин терит хатов хурми, южджад Запаке. Дайте свой жить. Так я пейша, дайте карван мева. لا عاود لحظة أنا كنت أقول لك بعمل أحفظ على الفقاعة Pizza Ruslan. Dat dit zo noos. Nou, als je er klaar was, of die en zo. Je wordt zo. Moet tussen het starten. Vrouw zeg in de maar is ook wel wat je zoekt. In het dek. Met je als recensie, deze starten. Dan wil je je zo toe. يرجعوش فزناش متشتر كوز بحيش بيزا روسلانج جبزكم يعدم باش خاوش فزناش مرتين توجها فريسة على الخورة
خزنش فيش خزنش خونا مسیجه سادرسن جاچه معدیو بس غنوی فویم سفویم نی على حد غزوان جدي بلا رجع حيش جوفا رجع تويش يقبزك نوبة في حاجة على حد غزوان في دي بنفرشيش حمشيش على حد غزوان فسكوي مودع حمكو شي حاجة ناس شي شفاو بنفرش شفاو بيتشات رجع شكو يفاور يا باشحاو عودو يقوجنا مجيجا حميش بلا رجعها حميش مدي بلا تلاغون زغيطات مش في رجحات في حاجة شاق مش في رجحاجي حالة زغطو عود الزواج فيه وعود وزن شاغة فيه يغشن فيه كسكوشن فيه يقوجنا حميش على حد غزوان زودو يكوزن شو قدرة يجنا على حمد دي غوزن شيء عف بس مودو ديتي شمشوان ديت كانت لي عنديش امين مزودو يقوجنا حمد ديش الله يحفظك امين Ja, men dette står i dårlig. Skål den der fra Stefan.
Тебе список. يا سيقول بكم بالضبط تاخذوا دي حلقه يا بدخينا شنو مقام يفتوا بسبب الزوره
خافة جاك وارتان في غبسو جري زبسو مزاو سينو دي أقوى ماغة تفغات توناهم بابشة أقوى دابزو ناهم يخوخونو يورد كان جدي غبغوانو غوجا كا يستام غيب دغاشي جاك ورغب دوشا وزدغت هجا بغناش غيب دغاشي غش أول غبسونا والغان ينو سلام غابة بزوك نوبة كيونج كيا غوبا غداكم جا غابة مونا غداكم سخوخاخو يونا غم غوبا غوري مجو غوبا غزفتو غوجنو تامجيا غابة دفوخاخو قلبي أجرسي وردو سشوب صوبي باش سيخك تشاو سيخك واتو بيري جد مباش كفخس شوام وقشوبتا بالغنور وقابردي سشمنا وكوس خادري كفخس شوام وقشوبتا بالغنور وقابردي سشمنا وكوس خادري غبسر غبسر بغبسر يلقى غاشوي شبسر غبسر نجيب شيرة سوسي غبردي غبسر غبسر بغبسر يلقى غاشوي شبسر غبسر نجيب شيرة سوسي غبردي يا سلام كوجي أتشتاق سيخك داخر سيب سمنخات سيا نبزو عدي غبزر سيب سر شي سورج هو ساكر وش أزغاتو سبقو الساقا بردي سي جناح سيب سر سيدوني هو ساكر وش أزغاتو سبقو الساقا بردي سي جناح سيبسا سيدوني غبسر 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 كفك غاشوي شبسر غبسر كنجيب شيرة سوسي غبردي غبسر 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 كفك غاشوي شبسر غبسر كنجيب شيرة سوسي غبردي يحسن Yes, sir. Yes, sir. Yeah. أدي قشم درب فيكم نور الغش عشيق حشقا ومدي حاكم خمسة ساعات سيخا وجن يشخشيكم ستنا فغر مدونين ويكس نبسم أبجا سيفوي سيخا وجن يشخشيكم ستنا فغر مدونين ويكس نبسم أبجا سيفوي غبسر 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 يغتك عشوي شبسر غبسر كنجيب شيرة سوسي غبردي غبسر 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 يغتك عشوي شبسر غبسر كنجيب شيرة سوسي غبردي بدوشة دي بابا Yes, sir. Here we see.
ما ترغب فرشي هاقولينو شاوف هجاكم صخور زهيشة كرم دابشو ودبسليشة أبا وما قرجاكم بشاشة جلس غوفا عدك بشاشة سينامينا سيكو خدشاو واسنو بصحورا قصدوش حلاو سيكو متشفر وزكازيك سيناكو وصالك سينامينا سيكو خدشاو واسنو بصحورا قصدوش حلاو سيكو متشفر وزكازيك سيناكو وصالك ياسا وعشان يغفر فيه هاقولينو ويتك داخم نرس ودمخ واسق جاسي قرص عتاخره وراشة جا قرص غاشة راشة وقف حاشي وتفر معاشي سينامينا سيبو خدشاو واسنو بصحورا قصدوش حلاو سيبو متشفر وزكاشك سيناكو مشانك سينامينا سيبو خدشاو واسنو بصحورا قصدوش حلاو سيبو متشفر وزكاشك سيناكو مشانك ياسا خجا قمد ساكوي شاش سيد حقق قدر أبقص وشاشي أقوى وما قرجا قمد شاشة يخاش غوفر نوبسي بشاشة سينامينا سيكو خدشاو واسنو بصحورا قصدوش حلاو سيكو متشفر وزكاشك سيناكو وشانك سينامينا سيكو خدشاو واسنو بصحورا قصدوش حلاو سيكو متشفر وزكاشك سيناكو وشانك ياسا سينامينا سيكو خدشاو واسنو بصحورا قصدوش حلاو سيكو متشفر وزكاشك سيناكو وشانك Capitão de Guapo. Yes! وويتك داخل نقول سوشامج شد جزد غابسو وسق سوغاج شاشة حوفدر سيقو مغجاش سوكا مجمسيثم سنري شجاش ويجي سيدوني مسي غاشر سير ويجي دخلشي سقس شومتير سيبسا والشباد وقاس تخومي سوا وسلغان يسا وسبا عشرة زاشو عشان تزوغاج عشان تبجسيب ززري غنزاج شنا مقزر أكسر وسنو بزكاج أوي قصوى شعر أصغب بجيج ويجي سي دنيا مسي غاشر سير ويجي دخلشي زقش رومتير سيبسا والشباد وغاس تخومي سوا وسلغان يسا
غنغر غسس وبشا دوني أفاغر غسس غشا غاشا غسس غنو بصومي غاكسكا سيكا غنى بيجشر ورشس وسكار ويجي سيدوني مسي غاشا السير ويجي دفجي سقس شو مزير سيبسا والشكر وغاس نخوغي سما واسم غالي ويجي سيدوني مسي غاش السير ويجي دفشي سقس شو مزير دانا سيبسا والشكر وغاس تفهمي سما واسم غاد دانا سيبسا والشكر وغاس تفهمي سما واسم غاد بدوشن يس وريدا ريدا وريدا ردا وريدا ريدا وريدا يس خبزم خاسي الشمام والجبر ويسا الشمام والنخاق ويجمام والغزال دواج تعقد فانا بشعشمي شاكوي بشعشمي ويكل خزة مخمام وخزة وجيج تاخد الغار مجاجب والمباشا زين غاشم وودم جاب ويغاشم ستير خدا ساشنا أخب خد ساشنا سجى صغيرة شم ميسر عشوي خدا ساشنا أخب خد ساشنا سجى صغيرة شم ميسر عشوي تجمس قاشما يزرز قاشما خابسر يقراشما عرف خوش أبا سيغنا مسفما وترقب بقفما جي أمودي حكما عرف وزكش تاخن الغار مجنجب والمباشا زيب غاشم وودمجب ويغاشم شكيب خدا ساشما أخب خان ساشما سجى صغيرة شم ميسر عشوي خدا ساشما أخب خان ساشما سجى صغيرة شم ميسر عشوي يسا خدا ساشما أخب خان ساشما سجى صغيرة شم ميسر عشوي هايجي سجى صغيرة شم ميسر عشوي سجى صغيرة شم ميسر عشوي هامي غبسون
гуфан хамиш. Нобат сэрсвазамо ду псори дисшигу, псори дисфотошку. Ягуфин хамдиш. Алхамдулилlah. Ма сакани икра здивха, ама метанам тихра, псори здивха. Еземе бжишитым ямрадыраши. Эхотан хамиш. Нобат и башхар зэчин унагъо дыхъон цӏыфхьэм де дадэгъуэгурыгу, цӏыфхьэм гъэгушху, цӏыфхьэр къыдэкъуасыщтми демыфыгъу, дэ дызыщӏэхъуэпсыр къыдэхъулъу унагъо дыхъун щари мурад ящӏауращи къехъулӏэну си гуапэ. Дэтхэнэ зыми псалъэ гуэр жиӏа, псалъэ гуэр дегуихыкъе. Унагъо нобэ дытехьаура теоритхьэ унагъо жытӏущтми теоритхьэ унагъо дисуэ дыдиужыра ноби псалъэу жаӏари ягумылъри абгъэхьэм къадихь. Езытӏум якъылъхэр зрегъахуэ, я мурадытхьэм къахуищӏэ. Дегъащӏэр моду хъуа жыхуиӏи моду ягъащӏэ хъуэ тхьэмищэ. Абыхьэм я гуфӏэгъуэкӏэ я нэхъыщхьэр куэдрэ гуфэн, куэдрэ гушхуэн, дэри абыхьэм я гуфӏэгъуэ ядэзгъэхъуэн дыхъуну мызэм дызехым зыгуапӏэ. Узыншаء خمس. قبل خمس. زرجداش خراش في بوكس كتراش أخ معك وتهمش قدر وقف جميع الموسيقى وزبط الناس كنا سوي تهمش دريد كويت غافش تمر نجاوبكم يستمروا لنا بالجواد والرجال واش خاص نجاوب هذا الشيء صباح جا صفا مثلا في التدريج وسوي هنا الوجه هذه فن Песня об этом, капица была очень интересная. Я на Spotify از Twitter я ورد راح بكره. وناو خاو خفري على ولو بيستلك. ففي ذكر بتاعه جزوك. توناوم أنا بقوله تحاول جميلتي. هاي توني خفري على ولو راح مش. هتقول غسا هتقول وناوي عف تقول غسا عاد وناوي بي حاجة بيجي زيد شعب المزارفة اللي يقول غسانو أجري تحقني عفوا تلاقوني يشخص موضوع تحقني بيجي هذا اللي بيجي الناس كفاها وصلنا هذا حمد لا بقول دفعنا مع هذا حمد شاب أصلا شيطان مش هذا الحمد سويت الزبط صدقنا خزجة حقول حياش مصادقة مثلا ساسون يدر بابشة يشوفوا يقوش حجيب شيء جاب السسر ساسون يدر نخشرة بابشة مسدين جاب السسر جاب مور أول شهر مسدين شن ساسون موري ساسون أعتقد كوسانده ساسون يتقش أخذ وقادر كي كوسانده راش أعتقد شيء أنا ويانا أعتقد كفر مدينة يعني يدخل فراش مارتين طوشها أزوج زبدس أو سبدس
Він завоз, що це отак. Ну, може, гімде, саме. Ну, Ашкен Хохочри, Мусадери, Медине, Янем, Дернахосош, Арсен, Тавишха. Ашкен Башисыр, Тавишха Ямахаш, Буздхаяпош, Русланчица. Нарады Жандахар Меджар, Там Вавен. هذا برشا قصة مرات نويها. بجابوش شغراو. جابوش شغراو. بس الشطانة راس. طالب مرات. مو تبدأ الشطانة. مدينة يعني غيفايدة زعفراش. زعفر حمص برش بتشاو. نزراش تأكل. بيرد بابا كلين حبيش. يلا جوا شو. متجوز جنبش الشطانة. مدينة يدرك كرتن يقاش أنزور مش عارف. مريض ليش؟ مارينا يبقى كوريك يسحر مراد. لو عندها سوري مريضي. برحلة زيت. ماشي ماشي خطيت. لا راشة. مزري كامل الشام. مدينة ساسون يعني شو نخش مريتة تخشها أعتقد كتبر هريز شقانة مش شقانة يواشر يدخل مري حقوقها يعرفش عشان مالينش يسجوا نوعها لسه تريزا يدسش وأرتور مش عاوز تاني تاتيانا كان ختيج مري تريزا يدار كورتم مش عاوزش أو مش عاوزش أرينا شيء زر ما تقولي تريزا شو قاعنا يتصاب نخشش بس مراتي مش عاوزش نساس بس غاد تفيد أنا شو قاعنا نخ وزع فيديو فعاش سريجي تريزا شقانا مسيشو نومر 2 نمر بوز حسرا نسش أوش حسرا وقري حاو فدوز خجابز دي وصش يددو تبتيني يجو جيش وتشنو تبعخس مكاو جيري Tereza شيتصر يتصر صريت كش تدار كش تريزا Так физрук же. نساش تريزا شقوانة كرامي شقوانة كمان شقوانة كمريانا غيخوايا غيخوايا شو بحام وشين أتروتي نكر نكت استمر مدبرات بوش نكت ما صار يقدر سأزيد بفهم بروعاي. ما صار يقدر مي عراق في زواجري. الكاركتر ببيجيني عندي بنحن جزء الاتحاد من جرا. خارج بقى. في حلة. ليه تناس قديس بيجرب يشوف. عراشي أجن. لا هاجي. لا شو شو بينام شمال. بس هذا. Tak, largou o baixo, cara. Zobacz, rząd chwieła. Zaraz byłam, że tak by... No, ty, a która od tych miałeś zacząć? Это звучат много. И да, вас подозреваю. Ну что это ваше, كل مرة. في الشارع. عاود ما مش عارف. إذا خش كل يوم ما يجي. كلهم. هو بصوت عازف نرجع لهذه الوسط. كذا. ده سيزر نورانش بيتوفى ده جش. ما خربوا بقى شايف نفسي وجاوراش.
حاجة راح فوقامي يا دي وشغلو سيبوا ليزارتوش ما فوقام سنجرب زي الكسر تتزور مصير داسري بدأ جو غابشمة دقل موش خلينا زيخاو دقل وجيت تقول بزيج مو واقع جو قوتو يا هجر تمشي أما إلى بريز بكاو فحنا قد تدير شيء من أول كذبات جوا ده فجأة قد زيخاو من بيش نوبة على كم زرجيو غاب وصل حوصل بساو شوية قوتو زبطاو قادر وغابش بيسامنا خبوش فجأة نخفز دي توك كتراش بيش مديرش قادراش ما تخاف وقارش يولد شش يتصير أسلم بش بعد كده باش تمشي نوبة تزرقو فماتو تزرقو شو فماتو شا كودرة تقوفو تقوشفو يولد حمديش هذا بسولي زيبشا تزل حيز دورا يزن تشوشي خناشي يا إذا ما كنت حميش يطلع حيز الشمس فويما نوبة تزرقو فماتو فتحمو ديغات وشي موجود حمديش نوبة تزرقو فماتو بسولي فقدو ميسد لش عملو كجايداش اسم تبقيتري أبراهام يبدأ يعني يجوفن دخلوا أبراهام ده يجوفنوا مزاد زي 50 دولار. أبو مزاد زلو.
تيزا خبزنا خشجم بابشة بشنا مقامة تاك شارقة كواشقة تيما سيغوش جويت سجا نخش خبز هقتيشي ما وبشة تاك وتفغشت